بابا توهان پڙهندا آهيو؟ پٽ تنهنجو نالو ڇا آهي ننڍڙي؟ آسما. آسما اسڪول آهي هتي؟ اسڪول ڪونهي؟ هيڏانهن اچ ٿورو ڀرسان ته. پٽ تنهنجو نالو ڇا آهي؟ طاهره. طاهره پاڻ ميربحر آهيو. ڇا آهيو؟ ميربحر. پوء هتي اسڪول آهي؟ پڙهائي ڪانهي پوء هتي هي ڇا ٿيون ڪيو هن ۾؟ ها ڇا ڪري رهيون آهيو هتي؟ پٽ هتي ڇا چونڊي رهيا آهيو؟ ائين کيڏي رهيا آهيو؟ اسڪول ڪونهي؟ اسڪول پٽ هتي ڪونهي ۽ اسپتال به ڪانهي. هي ڳوٺ جو نالو ڇا آهي؟ ڳوٺ جو توهان جو نالو ڇا آهي؟ ملاح. ملاح ڳوٺ. ها ڪهڙو؟ ملاح. ڪهڙو پٽ؟ ميئڙو. ميئڙو ملاح. پوء اڇا اهو هتي پڙهائي ٻي نياڻيون ادڙيون ڪونه پڙهن؟ ها پٽ هونء پڙهڻ جو شوق آهي؟ اسڪول وڃڻ جو شوق آهي؟ پڙهڻ چاهيندؤ نه؟ ها اڇا ڪوئي نه آهي پڙهيل گهڻيون اڌڙيون ٿينديون توهان جي ڳوٺ ۾؟ ها اچ پٽ اچ هيڏانهن اچ تون به. ها پٽ تون هتي ايڏي نه وڃ گند ۾ هيڏي مٿي اچ پٽ. پٽ تنهنجو نالو ڇا آهي؟ ريشما. ها ريشما. ريشما ميربحر. ها ڪير آهيو ٻڌاء نه پٽ. ميربحر. ميربحر آهيو. ڪهڙو ڳوٺ جو نالو ڇا آهي؟ ميئڙو. ميئڙو. ۽ هتي اسڪول آهي؟ هونء اسڪول وڃڻ تي دل چوندي آ؟ پڙهائي تي دل چوندي آ؟ ڳالهاء ته سهي. ها پٽ ها اسڪول هتي کلي ته توهان پڙهندؤ؟ نه پڙهندؤ؟ ڇو؟ اسڪول ئي. اسڪول ئي ڪونهي. هجي ته پوء پڙهندؤ؟ تون پڙهندينء اسڪول ۾ پٽ؟ ڇو؟ اسڪول ۾ پڙهائي ڪر وڏي آفيسر ڊاڪٽر ٿي ها؟ تون پڙهندينء؟ ڇو؟ ڊڄ ٿيندو آهي اسڪول ۾؟ اسڪول ۾ ڊڄ ٿيندو آهي ڇا؟ ڇا جو؟ ڏنڊن جو. ها؟ ڏنڊن جو. ڏنڊن جو. ڏنڊن جو معنيٰ ماريندا آهن. ۽ نه مارين ته پوء ويندو؟ ها؟ اسڪول ۾ نه مارين ته پوء ويندو؟ ۽ ان سان گڏ پٽ تون به اوڪي. سو بابا تون پڙهڻ چاهيندينء اسڪول ۾؟ نالو ڇا آهي پٽ تنهنجو؟ آسما. آسما. تون پٽ ننڍڙي اسڪول پڙهڻ چاهين؟ نالو ڇا آهي؟ شبان. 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 ڪير؟ ميربحر. واهه the واهه. ۽ واهه ڀائي واهه. اسڪول پٽ هتي کلي نه جاٿي اسڪول ڀلا ڀرسان هجي ڪم از ڪم اوڏانهن ته پڙهڻ وڃو نه. تانکي خبر آهي منهنجي ننڍڙي ڊاڪٽر اٿئي. ها پٽ اسڪول کلي تان ويندو نه؟ ها اسڪول وڃڻ کپي. ٻين کي به پڙهايو ۽ ٻين کي ٻڌايو ته پڙهائي سٺي آهي. هتي ٽي وي وغيره آهي توهان وٽ؟ ٽي وي ڪونهي. ٽي وي ڪانهي. ۽ پوء وڏڙا ڇا ڪندا آهن؟ مڇي ماريندا آهن ۽ زمين جو ڪم. زمين جو ڪم. زمين جو ڪم. ماشاءالله. ۽ هتي ٻيا ڳوٺ آهن جيڪي مڇي مارن ٿا نه؟ اهي مڇي ٿا مارن. اهي مڇي ٿا مارن. صحيح. ڀلا اسڪول ويندؤ نه؟ اسڪول ٺهي ته. شاباس. مهرباني بابا.